بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن مع العسر يسرا إن مع العسر يسرا وقال الله تبارك وتعالى في مقام آخر وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثناء اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الہدا فخر انسانیت محزن اعداء میرے اور تواڈے پیر و مرشد رہبر و رہنما
امام اعظم پیغمبر اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیو، محترم ساتھیو، بزرگو اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعۃ المبارک دے درس و تدریس دے سلسلے نو، تعلیم و تعلم دے سلسلے نو اللہ سونا اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے۔ میرا بیان کرنا، جناب دا تشریف لیا کے سماعت فرمانا اور کئی میرے دوست تسلسل نہیں ٹوٹن دیں دے، ماشاءاللہ اے مینوں محنت تے مجبور کر دے نے کہ میں زیادہ تو زیادہ محنت کرا، ہر جمعے تسلسل نال تشریف لیانے والے، اللہ ہر ایک دی محنت کوشش دامے درمے سخنے اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ پیارے بھائیو، شاید اللہ دی رضا واسطے اج ایتھے بیٹھنا نجات دا ذریعہ ہی بن جائے، کیوں جو اللہ اوے جڑا معافیاں واسطے بہانے لبدا ہے، بندہ بندے نال ناراض ہو جاوے بندہ بندے نو پھڑن واسطے بہانے لبدا ہے، اللہ سونا اپنے بندے نال جے ناراض ہو جاوے تے معاف کرن واسطے بہانے لبدا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ فرمانا، غور لال بات آج میں بیان کرنا ہے، کیوں جو میرے ٹاپک، میرے عنوان مختلف مضامین، ہر جمعے اسی نوے تو نوہ کوئی نہ کوئی قد سبق یاد کرنے اور کروانے ہیں، آپ بھی کوشش کرنے ہیں کہ جو اسی بات بیان کریے دیتے عمل کریے قرآن و سنت مطابق، اور جناب نو یہ ہوئی درخواست کرنے ہیں کہ جو سنیے اسی عمل کریے، اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ جس طریقے نال گزشتہ جمعہ بلال کی زبان، ایک تے ہوندے نا اذان، ایک بلال کی زبان، سبحان اللہ، کوئلیاں تے لیٹ کے، ریتاں تے گھسٹ کے، پتھراں تے زخمی کروا کے جسم، جیڑی زبان چو حضرت بلال دی آواز بلند ہوئی، او دے تے پچھلا جمعہ بیان ہویا، اور اس تو پچھے ہاں جی روز آخر ظالموں کے نام بھی بیان ہویا، پریشانیوں سے چھٹکارہ بھی بیان ہویا، اور بہت سارے در توبہ بھی پچھے بیان ہو چکیا، لا تقنا تو الگ ٹاپک بیان ہو چکیا۔ تو برکیف یہ میرے دوست محمد یونس صاحب، اللہ انہاں دی زندگی دراز فرمائے، بڑے ہی باذوق بندے، میرے حاجی طارق صاحب نویں تو نویں مضمون دین والے دوست ساڈے، ہاں جی جڑے جڑے باذوق دوست نے اللہ دی قسم مطالعہ کر کے آندے نے، اللہ دی مہربانی نال لطف آ جاندا ہے بیان کرن دا وی تے پھر سنان دا وی، پھر انسان اپنے میدان اندر ہاں جی اگے تو اگے ودھن دی کوشش کردا ہے، اگر سنن والے، کیوں جو میرے علامہ احسان لائی ظہیر سب کو رحمت اللہ علیہ پیارے قائد فرمایا کردے سن، خطیب خطاب خود نہیں کرتا بلکہ سامعین کرواتے ہیں۔ میں کہنا خطاب تو سامعین کے چہروں سے چنا جاتا ہے، میرے حامد محمود میں نہیں پل دے، جڑا جمعہ پڑھاؤ دل کردہ ہے، ایسا ایک بندہ میرے پورے مجمع چو جڑا کہندا ہے ایک گل نو میں تسلی نال سنی جاواں بار بار سنی جاواں، مضمون جمعہ پڑھا کے ٹیدا کہندا جی یہ ہوئی جمعہ بڑا دل نو لگیا، اگلا جمعہ بھی یہ ہوئی ہو جائے۔ اللہ اکبر اللہ، یہ تے پیار دیاں گلاں نے، لیکن قرآن و سنت دے جی ذخائر اتنے زیادہ نے، سمندر دی طرح ٹھاٹھا مار دا ہویا ایک میدان ہے قرآن و سنت دا، اور علمی میدان ہے، اللہ دے فضل نال اے دے چ موتی تے ہیرے تے جواہر تے نکلتے ہی رہندے نے، بندہ گوتا مارے تے صحیح اک وری ہیں تے بار گوتا مروان والے ہون، سامعین سنن والے ہون، تے خطیب پھر ہر کریزی کر کے دن رات ایک کر کے مضامین تیار کردا ہے۔ تو بار کہ میں عرض کر رہا سا کہ جناب دی خدمت اندر انشاءاللہ اج دا پچھلے دتے ہوئے شیڈول دے مطابق، کیتے ہوئے اعلان دے مطابق اج میں بیان کرنا ہے خوشی اور غمی منانے کا طریقہ، خوشی اور غمی منانے کا طریقہ۔ سب تو پہلی بات میں عرض کراں کہ مسلم ایک ایسے اونٹ نو، عربی لغت اندر مسلم ایسے اونٹ نو آکھیا جاندا ہے جیڑا اونٹ او دے نک اندر نکیل پائی ہوئے تے مہار پائی ہوئے تے چھوٹا جا بچہ مہار نو پھڑ کے کھچی پھرے تے گردن چکائی پھرے، اونٹ گردن چکائی پھرے، فرما بردار اور دھیما تے اطاعت گزار، اس اونٹ نو کیا جاندا ہے مسلم۔ جدو بندہ ایہو جا مسلم ایسے وقت مسلمان ہے نا کہ اللہ تے اللہ دے رسول دے حکمہ دے مطابق گردن چکائی پھرے، کیوں جی
اللہ تے اللہ دے رسول دی بات دے مقابلے دے اندر اپنی بات نو تھلے ہیں جی، اور قرآن و سنت دے مقابلے دے اندر اپنی بات نو تھلے ہیں جی، جو حکم ہوے سر تسلیم خم کر جائے اونوں کہہ دے نے مسلمان، ایہو جا مسلمان ہے جڑا اونوں انہاں مضمون دی ضرورت ہے، ایہو جے ٹاپک سننے دی کہ سانو خوشیاں وی آندیاں نے ہر بندے دے نال نے، غمیاں وی ہر بندے دے نال نے جڑا دنیا تے آیا ہے، اور حدیث پاک اندر آندا ہے دوران خطاب کدھر ذہن چوں بات نکل نہ جائے، مسلم شریف دی حدیث ہے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ مسلمان مسلمان واسطے دونوں ہی حالتاں بہتر نے، کہ ایک مسلمان ہے کہ اگر انہوں اللہ تعالیٰ دی طرفوں کوئی نعمت مل دیئے کوئی انعام مل دائے فرمایا شکریہ ادا ادا کر دائے، الحمدللہ کہہ کے شکریہ ادا کر دائے، فرمایا فکان خیر اللہ تے پھر بھی وہ دے واسطے بہتر، اگر انہوں کوئی غم آن دائے تکلیف آن دیئے دکھ پہنچ دائے ہاں جی وہ دے تے صبر کر دائے فکان خیر اللہ پھر بھی او دے واسطے بہتر، مسلمان نو تے کنڈا چبدا ہے ایمان والے نو تے او دا بھی او نو اللہ اجر عطا فرماندا ہے، اللہ اکبر، بندیا پر صبر دی دولت ہوئے، ہائے ہائے وائے وائے، اللہ دی گلے تے شکایت نہ ہون تے پھر خوشیاں، اللہ اکبر، اگر خوشیاں آن پھر بھی اللہ دے شکریہ ادا کرنے اللہ دا دروازہ نہ بندہ چھڑے، اور جے اگر غمیاں آن تے پھر بھی اللہ سونے دا دروازہ ہی نہ چھڑے، رب نو نہیں کسی حالت اندر مومن بھلدا تے مومن دے ہر حالت اندر او دے ہر لحظے اندر ہر منٹ اور سیکنڈ اندر او دی ہر ہر ہاں جی زندگی دی ہر ہر ہاں جی جناب ہاں جی او دی زندگی دی ہر ہر آن دے اندر ہاں جی او مومن واسطے بہتریاں ہی بہتریاں تے بھلائیاں ہی بھلائیاں نے، او نو انعامات ہی ملدے رہندے نے، او نو درجے او دے بلند ہوندے رہندے نے، گناہاں دی معافیاں ملدیاں رہندیاں نے، اللہ راضی ہوندا رہندا ہے مومن بمن بندے نال ایمان والے دے نال، ادھر ویکھنا اللہ اکبر ہاں جی، خوشی اور غمی منانے کا طریقہ، میں اے نہیں آکھیا غمی اور خوشی منانے کا طریقہ نہیں، بندہ پیدا ہوندا ہے خوشی ہوندی کیوں جی، پہلے آیا خوشی ہوئی ہاں جی، خوشی دا پہلے تے غمی دا بعد اندر، دنیا تو جانا ہے اسے تسلسل نال جناب میں بیان کرنا ہے، ادھر ویکھنا اللہ تعالیٰ نے فرمایا انما العسر یسرا، اللہ فرما دے نے کہ لوگوں اس بات اندر شک نہیں ہے پر فرمایا اللہ کریم نے بے شک پہلے عسر پھر یسر، پہلے عسر، عسر کہندے نے تنگی نو، یسر کہندے نے آسانی نو، فرمایا ہاں جی لوگو ہر تنگی تو بعد ہر تنگی دے نال آسانی، ماں کہندے نے ساتھ نو، فإن مع العسر یسرا، اے دے اندر شک کی کوئی نہیں کہ ہر تنگی دے نال آسانی ہے، اے دے بعد پھر اللہ نے فرمایا مع العسر یسرا، بات اندر زور پیدا کرنے واسطے ہے دوبارہ آئیے کہ جناب ہر تنگی تو بعد آسانی ہے، پہلے تنگی تے بعد اندر آسانی، پہلے تنگی تے بعد اندر فراخی، اور اگے اللہ کریم نے فرمایا اس مضمون سن تو پہلے ایک قرآن پاک دی قرآن دی ایت دا مفہوم جناب دے سامنے قرآن دی ایت پڑھ کر کے دستا جے، ادھر ویکھنا اللہ کریم نے فرمایا، اللہ فرما دینے وما آتاکم الرسول فخذو، فرمایا جڑی چیز اللہ دے رسول تو انو دیون فخذو، پھڑ لو، کیوں جی ترجمہ سمجھ آیا نا، خطیب دے اشارات بھی ادا آواز ہوندے نے، اگر توجہ نال دھیان کر کے بندہ اکھاں چکھاں پا کے گل سنے تے اونوں تے اگر ترجمہ نہ ہی کرے خطیب تے اونوں ترجمہ سمجھ آندا چلا جاتا ہے، ادھر ویکھنا اللہ کریم نے فرمایا لوگو سنیا جے وما آتاکم الرسول فخذو، جیڑی چیز اللہ دے رسول تہانوں دیواں اونوں لے لو، وما نہاکم عنہ فانتہو، جیڑی چیز تو اللہ دے نبی روکن اتھو رک جاؤ، کیوں جی ایک عام بندہ ادھر رکھو، باپ ہے نا، باپ
बाप को चीज देना चाहता है अपने बेटे वो ना लवे, किसी चीज तो रोकना चाहता है ना रोके, बेटा ना रोके, क्यों जी बाप गुस्सा आता है कि नहीं। ते करोड़ों ते अरबों सारे जहान दे माई बाप, सारे जहान दे बड़े भरा, सारे जहान दे अल्लाह दे वली और सारे जग नूं कुर्बान कर दिता जावे मेरे आका जनाब मुहम्मद दी जुत्ती दी धूड़ तो तामी आका दाना हो हजरत दे ना लैन ना लगन वाली खाक, उस खाक तो कुर्बान कर दिता जावे सारा जहान ते फिर भी आका दा हो सकदा। सोने नबी दा इतना मुकाम है ते जड़ा अल्लाह दे रसूल रब कवे मेरे महबूब दी दित्ती हुई चीज जड़ा ना लवे ते कवे मैं आशिके रसूल हां, नहीं नहीं झूठ है ना, बकवास करता है ना, इनू इदा आशिके रसूल कहलाना निजात दे सकदा? ओए आशिके रसूल ओ हुंदा है, मुहब्बे रसूल ओ हुंदा है जिहड़ा सोने नबी दी बात सुन लवे ते जिंदगी पूरी ओदे ते अमल करके जिंदगी गुजार देवे, और जनाब एक लम्हे वास्ते भी सोने नबी दी मुखालफत दा ओ सोचे भी ना ते अमलन भी ना करे। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। ते फिर इस वास्ते मैं अर्ज करना कि अल्लाह ताला नु कितना गुस्सा आंदा है कि अल्लाह कहंदा है मेरे महबूब नु बहुत आला ते उच्चा मनन वाले, महबूब दी अगर जात उच्ची है ते सोने दी बात भी उच्ची है, है जात उची मानना है ते बात भी उची मान। इस वास्ते मैं अर्ज कर रहा हूं जनाब सामने बात आ गई, अल्लाह फरमा दे रहे हुआ मा आता कुमुर रसूलु फाखुजू, अल्लाह दे नबी जो चीज दे फरमाया फरमाया वो ले लो, वा मा नहा कुमुर अल्हु फलता हो, जड़ी चीज तो रोकन रुक जाओ। इस तरह बंदा का अमल करेगा ते मुस्लिम कहलाएगा, मुस्लिम समझ आ गई गल। अगे वेखो मेरे वीर मैं अर्ज़े करना चाहा हैं जी, खुशी और गमी मनाने का तरीका, अल्लाहु अकबर, इंसान दुनिया ते आया पैदा होया खुशियां ने और फिर दुनिया नु छड़ करके गया ते गम आया, यानी पहले खुशी ते बाद अंदर गमी। हुण प्यारे पाक पैगंबर जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी विलादत बा सआदत होई है ना, असी प्यारे नबी दा ही तरीका लईए हुजूर दे घर दी बात करिए, खुशी और गमी मरा क्यों जो ओही उसे घर दी गल ही आसमाना दी वही हुंदी है, उस घर दी गल करोगे ते वही होएगी ते वही च कदी गलती लग सकदी है। जे इथों चीज किसे किसे कहानियां किसे दियां नहीं, किसे दे ख्वाबां दे तज़किरे नहीं, कोई इधर उधर जनाब हैं जी अखबारात दियां बातां नहीं, कोई जनाब बाजारी लोगां दियां बातां नहीं, किसे ते कीचड़ उछालना नहीं, फिर अपनी इसलाह करनी असी रल मिल के, बस इथों इहो ही चीज मिलदी है। इधर कुरान दी आयत पढ़ो ते नाल तर्जमा, हदीस पढ़ो ते तर्जमा, सोने महबूब दा अमल बयान करो ते नाल अमल दी तरगीब दिलाओ, क्यों जी बस इहो ही चीजां, जिहदा कलमा पढ़ी दा उहदी गल ये आखने इतों की मिलता अल्लाह के फजल नाल, जेदा कलमा पढ़ी दा है ओदी गल मन्नी दी है, जेदा कलमा पढ़ी दा है ओदे पिछे चली दा है, क्यों जो सोने दी जात जई किसे दी जात नहीं है, प्यारे आका दी बात वर्गी किसे दी बात नहीं। अल्लाह अकबर अल्लाह। सुनो तवज्जो दे नाल, प्यारे पैगंबर जनाबे मुहम्मद, सारे कह दो कुदर नाल कह दो मिलके सल्लल्लाहु माशाल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे नबी दी वलादत बा सआदत होई। हुण प्यारे नबी दी वलादत दे बारे दे अंदर खुशी मनाण दा जिहड़ा तरीका इजाद कीता गया है, मौजूदा तरीका जिहड़ा गलियां बाजारां दे अंदर तुहानूं 12 रबी अव्वल नूं नजर आंदा है, अगर मैं कहना उस वे रसूल तो साबित है, फिर ते सानूं सारिआं नूं करना चाहीदा है, क्यों जी जे नबी दे उसवे तो नबी दे तरीके तो सोहणे नबी दी सुन्नत या प्यारे नबी दे फरमान तो साबित है, फिर हर मुसलमान नु करना चाहिए। और दूसरी बात यह है कि जो अमल कुरान ते मेरे पाक मुहम्मद कर गए, सोने नबी दे सहाबा कर गए, कायनात दा कोई फर्द कर सकदा? कोई फर्द नहीं जे कर सकता। इस वास्ते कोई ना कवे कि उन्होंने तो गल रह गई, उन्होंने यह काम नहीं किया लिहाजा असी दीन मुकम्मल कर लग गए, नहीं दीन मुकम्मल हो चुके। अल यौम अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम नियमती व रदीतु लकुमुल इस्लाम दीना, अल्लाह दीन इस्लाम तुहाड़े वास्ते नाजल फरमा चुकिया, दीन मुकम्मल फरमा चुकिया। मेरे भाई अगर प्यारे नबी दे तरीके चो हजूर दी सुन्नत चो सहाबा दे अमल चो ये बात नहीं मिली तो उन्हें बिदअत आख्या जाएगा। ये तरीका जेड़ा बाजारा दे अंदर तुहानूं नजर आंदा है, अगर ये तमाला पानिया भंगड़े पाने जलूस कढ़ने शोर शराबा करना ये तरीका प्यारे नबी दी सुन्नत चो हजूर दे फरमान चो मेरे नबी दे सहाबा दे तरीके चो अगर नहीं मिलेगा तेनू बिदत आखोगे, खुशी मनाने दा तरीका फिर जायज
نہیں ہو سکدا کہ قرآن میرے نبی صلی اللہ علیہ وسلم نے جناب قرآن پڑھ کر کے دسیا اور نال پیارے نبی ہر خطبے دے اندر ارشاد فرمایا کر دسن کل بدعت ضلالہ وکل ضلالہ فی النار، ہر بدعت گمراہی ہے اور ہر گمراہی جہنم میں چلے جائے گی۔ اللہ اللہ اکبر اللہ اللہ۔ ہن توجہ نال بات نو سنیا جے، ہن نادل شدہ دین مکمل ہوئے ہوئے چھ صدیاں گزر گئیاں، چھ صدیاں گزر گئیاں سن، تے چھ صدیاں دے اندر پیارے نبی صلی اللہ علیہ وسلم تو لے کر کے پیارے نبی دے صحابہ جڑے جنتی نے، بولو صحابہ جنتی نے، ہاں جی جنتی صحابہ تو لے کر کے ہاں جی محدثین گزرے، تابعین تبا تابعین گزرے، ائمہ کرام گزرے، حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ اور پھر انہاں دے شاگرداں تک، اے طریقہ انہاں دی کسے کتاب اندر نظر نہیں آندا، نہ انہاں نے آکھیا نہ انہاں دا عمل کسے ویکھے آئے، نہ انہاں نے اس طرح کر کے وکھایا، نہ خوشی انج منا کے وکھائی، نہ خوشی منان دا انج دا کدی سوچے آئے۔ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم، پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نہ فرمان تو ثابت ہے، نہ پیارے نبی دے عمل تو ثابت ہے، اللہ دے پیارے نبی دے عمل تو بھی ثابت نہیں، صحابہ دے فرمان اور عمل تو ثابت نہیں، تابعین اور تبا تابعین دے انہاں دے جناب ہیں جی عمل تو ثابت نہیں، نانا انہاں دے فرامی موجود نہیں، امامہ دے جاؤ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے شاگرداں نوں ویکھ لو، امام احمد بن حنبل، امام شافی، امام مالک، یعنی ان امامہ دے شاگرداں نوں ویکھو، 600 سال تک دین مکمل ہوئے گزر گئے، مگر 12 ربیع الاول دا دن اسی طرح ہی گزر جایا کردا سی جویں اج دا دن گزر رہا ہے، کل دا دن گزرے گا، کل دا دن گزر گیا ہے، ایویں پتہ ہی نہیں کسے نو، کسے گل دا پتہ ہی نہیں ہے جی، اس طرح اے دن گزر جاندا۔ اللہ اکبر۔ اے دا مطلب اے لوگو باقی گلاں نوں چھوڑو، دور کادے تو جاندے ہو، ہیں جی صحابہ جنتی ہیں کہ نہیں، بولو صحابہ، صحابہ جنتی رے اور بلا شبہ جنتی رے، تے اج اسی وی انہاں طرح خوشی منا کے اسی وی جنت جا سکنے، بولو ایتھے تے کیا جاندا ہے نا، جڑا تبالہ پاؤن والا، جلوس کڈن والا اور خرافات دنیا جہان دیاں بدعات ایجاد کرنے والا، ہاں جی وہ کہندا ہے الٹا کہندا کہ یہ شیطان کے علاوہ سب خوشیاں منا رہے ہیں، معاذ اللہ جی ایسے کام نو خوشی آکھیا جاندا ہے، ایسے کام نو مسلمان آکھیا جاندا ہے، ہاں جی اس تو علاوہ جڑے سنسارے شیطان نے تے اے کام تے حضرت ابوبکر صدیق نے بھی کیتا نہیں کیتا، حضرت عمر فاروق نے نہیں کیتا، عثمان غنی نے نہیں کیتا، حیدر کرار حضرت علی نے نہیں کیتا، پھر حضرت امام ابو حنیفہ نے بھی نہیں کیتا، کیوں جی؟ تے پھر او کدھر گئے جے شیطان اس اے کام کرنا نہ کرنا والا شیطان ہوندا ہے، تے پھر نبی دے صحابہ تے اہل بیت اور پھر صحابہ تبا تابعین تبا تابعین ائمہ کرام محدثین کیڑے پاسے گئے، جی جی ایسے کام کرنے والے نو مسلمان کیا جاندا ہے، ایسے کام کرنے والے نو جنتی کیا جاندا ہے، کیوں جو شیطان تے جنت وچ نہیں نہ جائے گا، بولو شیطان تے سارے نو شیطان کہتا آپ مسلمان جنت دا وارث بن گیا، آپ مسلمان کہندا اپنے کولو طریقہ خوشی دا ایجاد کرنے والا اپنے آپ نو مسلمان کہلاندا ہے، اور جڑا کم آپ کرتا ہے جا دوسرا کم جڑا سنت ہٹ کر کے بدعات اور خرافات نہیں کرتا، شیطان تے آنکھے نہیں لگدا، شیطان دا چیلا نہیں بندا، ہاں جی اونوں معاذ اللہ شیطان آکھیا جا رہا ہے، جنتی بندیاں نو صدیق نو کی آکھیا ہے، ابو بکر حضرت ابو بکر صدیق تو بعد حضرت عمر نو کی آگیا ہے، حضرت عثمان غنی نو کی آگیا ہے، ہے جی اے جناب اپنے پاگل پن اور جنون پن دے اندر آ کے جہالت دی وجہ کر کے حضرت علی نو کی آگیا ہے، انہاں نے بھی یہ کام نہیں کیتا، تے معاذ اللہ او کون ہوئے پھر، ساڈی زبان ہی جیب نہیں دیندی، اللہ اکبر اللہ اللہ، یہو جی بات دہرائی بھی جاوے، اللہ اللہ اللہ۔ پیارے بھائیو سنو، ہاں جی میں عرض کرنا چاہنا کہ جس طریقے نال انہوں نے خوشی پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی ولادت دی یا اور کسے خوشی دے موقع تے جویں پیارے نبی نے حکم دیتا ہے، اسی طرح صحابہ نے خوشیاں منائیاں، تسی کہو گے کیویں، میں دساں گا اللہ دے فضل نال، دلائل دے امبار لا دیاں گا اللہ دی مہربانی دے نال، سنو ذرا توجہ فرمانا، اللہ اکبر اللہ۔ تے ساڈی وی نجات تاں ہی ہے جو صحابہ دے عمل اور انہاں دے عقیدے دے مطابق اسی وی عمل بنائیے، آپ
مینو علامہ احسان لائی ظہیر رحمت اللہ علیہ اکثر یاد آتے ہیں، انہوں کا فروخآباد کا خطاب ہی ذہن چو نہیں بھولتا، وہ فرما رہے سن لوگو دین اتنا مانو جتنا صدیق نے مانا، دین اتنا مانا بس، پھر نہیں بدعات خرافات، پھر نہیں کہن دی ضرورت ہوئے گی، ہیں جی کسے نو مسلمان نو شیطان کہن دی لوڑ نہیں رہے گی، اسی کہاں گے ویر کسے نو شیطان کہن تو پہلے ہیں جی اپنے ایمان دا جائزہ لے، کدھر شیطان جیسا تیرا اپنا ایمان تے نہیں، او دے نالوں وی گندا تے پیڑا تیرا اپنا ایمان تے نہیں ہو گیا، جنمی لوگاں والا اللہ معاف فرمایا اپنا جائزہ لے، اللہ اکبر، اللہ قرآن پڑھنا نہیں، حدیث پڑھنی نہیں، درائے پتہ نہیں نبی سی سیرت دا، حضور دی زندگی دا، صحابہ دی زندگیاں دا، انہاں دے قائد اور انہاں دے اعمال کی سن، کیویں زندگیاں گزاریاں، ایویں چھٹ چھٹ دا سب دے اندر آ کے ایک مسلک والا دوسرے مسلک نوں شیطان تے کافر تے بے ایمان تے جنمی کہہ دیندا ہے، ہن مرتد تے اور مشرک کہہ دیندا ہے، اللہ تو معافی منگو، دلائل دی گل کرو، آؤ جڑا قرآن و سنت دے مطابق عقیدہ بنائے گا اور عمل سونے محبوب دے اسوے دے مطابق کرے گا، انشاءاللہ وہ سونے نبی نال جنت دے چ جائے گا، بس اے تعلیم دیو لوکانو، لوکانو دین تو دور کرن دا کوئی ہے جناب، یہ جڑا طریقہ اپنایا ہویا ہے جائز نہیں، اچھی بات نہیں ہے، بلکہ لوگ پہلے ہی مسجداں تو باغی نے، جے مولوی اگوں ایک دوسرے مسلک نو، دوسرے مسلک والا ہے، دوسرے نو ایک دوسرے تے اٹیک کر رہے ہون، تنقید کر رہے ہون، کیچڑو چھال رہے ہون، گالی گلوچ دا، دلائل دینا یا اپنے مٹھیا دا حکا دینا یہ تے ناجائز نہیں، یہ تے گناہ نہیں، یہ دے اندر لڑائی بھی نہیں، جھگڑا بھی نہیں، جتھے دلائل ہون اوتھے لڑائی جھگڑا نہیں ہو سکتا، جتھے قرآن دی آیت حدیث ترجمہ، ایتھے ان کو کیڑا بندہ لڑے گا، کوئی لڑ نہیں سکتا، اللہ دے فضل نال سوچن دا موقع ملے گا، اللہ اکبر، اللہ سننا ذرا توجہ دے نال، میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محبوب محمد صلی اللہ علیہ وسلم دا طریقہ چھڑنے والا، صحابہ دا طریقہ چھڑنے والا جہنم اندر جائے گا، اللہ اکبر، اللہ اللہ اللہ، فرمایا فَأَمَّا مَن تَغَى، قرآن نال کہہ رہے ہیں جہنم اندر جائے گا، اللہ تے اللہ دے رسول دا طریقہ چھڑن والا، یعنی میرے نبی دی سنت چھڑن والا، اللہ دے حکم فراموش کرنے والا، صحابہ دا طریقہ چھوڑنے والا، فرمایا فَأَمَّا مَن تَغَى وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا، جس بندے نے سرکشیاں کی دیا، تغا تغا وہ باغی ہو گیا، سرکش ہو گیا، اللہ دے نبی دے احکام ٹھکرا چھڑے اور دنیا نو ترجیح دیتی ہے، وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا، بس دنیا ہی دنیا، دنیا کمان واسطے ہاں جی جناب غمیاں نو خوشیاں اندر تبدیل کردا رہیا، ہنجی بارہ وفات نو بارہ ملاد شروع کردا رہیا، ہنجی جناب اللہ دے دین اندر ملاوٹ کردا رہیا، کہ کھان پین دا یعنی ولادت تے لوگ لڈو ونڈدے نے، ولادت دا نام لواں گے، جشن مناواں گے، کھان پین نو وافر مل جائے گا، فَأَمَّا مَن تَغَى، جڑے بندے نے نافرمانی کیتی، وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا، اور فرمایا دنیا نو ترجیح دیندا رہیا، سامنے اپنا پیٹ رکھیا، اے جے ترجمہ دوسرا جڑا مفہوم پنجابی زبان اندر، اپنے پیٹ دا، اپنے ڈھڈ دا ہی خیال کردا رہیا، فرمایا اے بندہ فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَى، بس یہ واسطے جہنم دا ٹھکانا، جہنم ٹھکانا ہوئے گا، اس واسطے میں عرض کرنا، ادھر ویکھو میرے ویر، خوشی اور غمی منانے دا طریقہ، میرے تیرے پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، پیارے نبی صحابہ نو نال لے کے نکلے کعبۃ اللہ دا طواف زیارت کرن واسطے، رستے دے اندر رکاوٹاں کھڑیاں کر دیتیاں گئیاں، نہیں جان دیاں گے مشرکین نے، کافراں نے، حدیبیہ دے مقام تے ہی روک لے آئے، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنا سفیر بنا کر کے کھلایا، حضور فرما دے نے عثمان سفیر محمد بن کر کے جا، انہاں مشرقین مکہ نو جا کے آگ، ساڑا کوئی جنگ دا ارادہ نہیں، لڑائی دا ارادہ نہیں، صرف کعبۃ اللہ دا طواف زیارت کر کے واپس چلے جاواں گے، اجازت دے دی جائے، حضرت عثمان گئے سفیر
ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਬਣ ਕੇ ਇੱਥੇ ਮੈਂ ਜਾਂਦਿਆਂ ਜਾਂਦਿਆਂ ਟੱਚ ਦੇ ਦਿਆਂ ਵੀਰਿਓ ਸਫੀਰੇ ਹੁਸੈਨ ਦਾ ਕਦੀ ਵੀ ਇਨਕਾਰ ਨਹੀਂ ਕੀਤਾ ਮਗਰ ਸਫੀਰੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਵੀ ਇਨਕਾਰ ਨਾ ਕੀਤਾ ਕਰ ਅਜੇ ਸਾਡਾ ਕੀਤਾ ਸਫੀਰੇ ਹੁਸੈਨ ਵੀ ਸ਼ਾਨ ਵਾਲਾ ਸਫੀਰੇ ਮੁਹੰਮਦ ਵੀ ਸ਼ਾਨ ਵਾਲਾ ਸਫੀਰੇ ਹੁਸੈਨ ਵੀ ਉੱਚੇ ਇਮਾਨ ਵਾਲਾ ਸਫੀਰੇ ਮੁਹੰਮਦ ਵੀ ਉੱਚੇ ਇਮਾਨ ਵਾਲਾ ਸਫੀਰੇ ਹੁਸੈਨ ਵੀ ਜੰਨਤ ਨੂੰ ਜਾਣ ਵਾਲਾ ਸਫੀਰੇ ਮੁਹੰਮਦ ਵੀ ਜੰਨਤ ਨੂੰ ਜਾਣ ਵਾਲਾ ਕਿਉਂ ਜੀ ਗੱਲ ਸਮਝੋ ਗੱਲ ਸਮਝੋ ਇਸੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹਾਂ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਸਫੀਰ ਕੌਣ ਏ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਕਹਿ ਦਿਓ ਜ਼ਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਸਫੀਰ ਬਣ ਕਰਕੇ ਗਏ ਦਾਰੁ ਨਦਵਾ ਦੇ ਅੰਦਰ ਪਹੁੰਚੇ ਤੇ ਹਕੀਮ ਇਬਨੇ ਹਜ਼ਾਮ ਦੀਗਰ ਮੁਸ਼ਰਕੀ ਨੇ ਮੱਕਾ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ ਹਜ਼ਰਤ ਪਿਆਰੇ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਮੀਆਂ ਸਾਡਾ ਜੰਗ ਦਾ ਇਰਾਦਾ ਨਹੀਂ ਲੜਾਈ ਦਾ ਇਰਾਦਾ ਨਹੀਂ ਸਿਰਫ਼ ਕਾਬਾਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਜ਼ਿਆਰਤ ਕਰਕੇ ਵਾਪਸ ਚਲੇ ਜਾਵਾਂਗੇ ਸਾਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦਿੱਤੀ ਜਾਏ ਇਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਸਮਾਨ ਤੇਰੇ ਨਾਲ ਪਹਿਲੇ ਵੀ ਸਾਡਾ ਕੋਈ ਝਗੜਾ ਨਹੀਂ ਨਾ ਹੁਣ ਕੋਈ ਝੇੜਾ ਏ ਤੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਏ ਬੈਤੁੱਲਾ ਦਾ ਤਵਾਫ ਕਰ ਸਕਣਾ ਮਗਰ ਤੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਜਾਏਗੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਾਹਬੀ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਬੈਤੁੱਲਾ ਵੱਲ ਵੇਖ ਰਹੇ ਨੇ ਨਾਲੇ ਜ਼ੁਬਾਨ ਚੋਂ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਜ਼ਾਦਾ ਕੱਲਾ ਹੋ ਸ਼ਰਫਾ ਕਾ ਇਹ ਬੈਤੁੱਲਾ ਅੱਲਾ ਤੇਰੀ ਇੱਜ਼ਤ ਔਰ ਦੁਬਾਲਾ ਕਰੇ ਤੇਰੇ ਤਵਾਫ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਜਾ ਰਹੀ ਉਦੋਂ ਤੱਕ ਮੈਂ ਤੇਰਾ ਤਵਾਫ ਨਹੀਂ ਕਰਾਂਗਾ ਜਦੋਂ ਤੱਕ ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਜਾਏਗੀ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਇਧਰੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਸਾਹਬਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਕਰੀਬ ਹੋਏ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਜੀ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਪਿਆਰੇ ਉਸਮਾਨ ਭਲਾ ਕਾਬਾਤੁੱਲਾ ਦੇ ਅੰਦਰ ਪਹੁੰਚ ਗਏ ਹੋਣਗੇ ਫਰਮਾਇਆ ਜ਼ਰੂਰ ਪਹੁੰਚ ਗਿਆ ਹੋਏਗਾ ਵਕਤ ਇਤਨਾ ਹੀ ਲੱਗਦਾ ਹੈ ਮੈਂ ਉਮੀਦ ਕਰਨਾ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਅੰਦਰ ਉਸਮਾਨ ਪਹੁੰਚ ਚੁੱਕਿਆ ਹੋਏਗਾ ਜੀ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਉਸਮਾਨ ਸਫਾ ਮਰਵਾ ਦੀ ਸਾਈ ਕਰ ਰਿਹਾ ਹੋਏਗਾ ਬਾਰ ਬਾਰ ਜ਼ਮਜ਼ਮ ਦਾ ਪਾਣੀ ਪੀ ਰਿਹਾ ਹੋਏਗਾ ਮੁਲਤਜ਼ਿਮ ਨਾਲ ਸੀਨਾ ਚਿਮਟਾ ਕੇ ਠਾਈ ਮਾਰ ਕੇ ਆਪਣੇ ਅੱਲਾਹ ਨੂੰ ਮਨਾ ਰਿਹਾ ਹੋਏਗਾ ਔਰ ਬਾਰ ਬਾਰ ਮੁਕਾਮ ਇਬਰਾਹੀਮ ਤੇ ਨਫਲ ਅਦਾ ਕਰ ਰਿਹਾ ਹੋਏਗਾ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਕਾਬੇ ਦਾ ਤਵਾਫ ਕਰ ਰਿਹਾ ਹੋਏਗਾ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਸੁਣਦੇ ਆਏ ਉੱਠ ਕਰਕੇ ਬਹਿੰਦੇ ਆਏ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਾਹਬੀਓ ਮੇਰੇ ਬਗੈਰ ਉਸਮਾਨ ਕਾਬੇ ਦਾ ਤਵਾਫ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਮੇਰੇ ਬਗੈਰ ਉਸਮਾਨ ਕਾਬੇ ਦਾ ਤਵਾਫ ਨਹੀਂ ਕਰੇਗਾ ਕਿਉਂ ਜੀ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਟੁਰਦੇ ਵੇਲੇ ਆਖਿਆ ਸੀ ਉਸਮਾਨ ਮੇਰੇ ਤੋਂ ਬਗੈਰ ਕਾਬੇ ਦਾ ਤਵਾਫ ਨਾ ਕਰੀ ਆਖਿਆ ਸੀ ਭਲਾ ਨਹੀਂ ਨਹੀਂ ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਉਸਮਾਨ ਓਏ ਜਿਹਦੇ ਤੇ ਨਬੀ ਇਤਮਾਦ ਕਰਦਾ ਏ ਜਿਹਦੇ ਤੇ ਆਲਮ ਇਸਲਾਮ ਇਤਮਾਦ ਕਰਦਾ ਏ ਜਿਹਦੇ ਤੇ ਅਰਸ਼ ਵਾਲਾ ਰਹਿਮਾਨ ਇਤਮਾਦ ਕਰਦਾ ਏ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਇਧਰੋਂ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਨੂੰ ਰੋਕ ਲਿਆ ਗਿਆ ਉਸਮਾਨ ਤੈਨੂੰ ਅਜੇ ਤੱਕ ਜਾਣੇ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਅਫਵਾਹ ਫੈਲਾਈ ਮਸ਼ਹੂਰ ਕਰ ਦਿੱਤੀ ਕਿ ਉਸਮਾਨ ਨੂੰ ਐਨ ਕਾਬਾਤੁੱਲਾ ਦੇ ਗੁਲਾਬ ਦੇ ਨੀਚੇ ਜ਼ੁਲਮਨ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ ਏ ਅਫਵਾਹ ਗਰਦਸ਼ ਕਰਦੀ ਕਰਦੀ ਫੈਲਦੀ ਫੈਲਦੀ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾ ਸੱਲਮ ਤੱਕ ਨੇ ਪਹੁੰਚ ਗਈ ਵਹੀ ਨਹੀਂ ਆਈ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਤੱਕ ਅਫਵਾਹ ਪਹੁੰਚੀ ਏ ਝੂਠੀ ਅਫਵਾਹ ਫੈਲਾਈ ਇਹਨਾਂ ਜ਼ਾਲਮਾਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਮੇਰੇ ਨਬੀ ਤੱਕ ਇਹ ਗੱਲ ਪਹੁੰਚੀ ਹਜ਼ੂਰ ਤੇ ਆਪ ਦੀ ਦਈ ਹੋ ਗਏ ਹਜ਼ਰਤ ਰੋ ਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬਿਲਾਲ ਮੇਰਾ ਬਿਲਾਲ ਕਿੱਥੇ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਹਾਜ਼ਰ ਹੋਏ ਕਹਿੰਦੇ ਨੇ ਫਿਦਾ ਕਾ ਬੀ ਵਾ ਉਮੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਜੀ ਮੇਰੇ ਮਾਂ ਬਾਪ ਤੁਹਾਡੇ ਤੇ ਕੁਰਬਾਨ ਜੀ ਜੀ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਜੀ ਫਰਮਾਓ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਜਾਓ ਬਿਲਾਲ ਸਹਾਬਾ ਨੂੰ ਖੈਮਿਆਂ ਚ ਮੇਰੇ ਕੋਲ ਇਕੱਠਿਆਂ ਕਰੋ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਖੈਮਿਆਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਦੌੜੇ ਫਿਰਦੇ ਨੇ ਨਾਲੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਹਾਬੀਓ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਬੁਲਾ ਰਹੇ ਜੇ ਨਾਲੇ ਆਕਾ ਜੀ ਰੋ ਵੀ ਰਹੇ ਜੇ ਹੁਣ ਸਹਾਬਾ ਅੰਦਰ ਕੋਹਰਾਮ ਹੀ ਮੱਚ ਜਾਂਦਾ ਏ ਸਹਾਬਾ ਦੀਆਂ ਡੁਸਕੀਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ਾਂ ਰੋਂਦਿਆਂ ਰੋਂਦਿਆਂ ਦੌੜ ਪੈਂਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਦੀ ਖਿਦਮਤ ਅੰਦਰ ਪੇਸ਼ ਹੋ ਗਏ ਹਜ਼ੂਰ ਐਵੇਂ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਦੇ ਕੰਧੇ ਨਾਲ ਹੱਥ ਦਾ ਸਹਾਰਾ ਹੱਥ ਨਾਲ ਮੇਰੇ ਨਬੀ ਸਹਾਰਾ ਬਣਾ ਕਰਕੇ ਕੰਧੇ ਨੂੰ ਹਜ਼ੂਰ ਸੱਲੱਲਾ ਸੱਲਮ ਖੜੇ ਹੋ ਗਏ ਆਪ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਰੁਕਣ ਦਾ ਨਾਂ ਨਹੀਂ ਲੈਂਦੇ ਹਜ਼ਰਤ ਫਰਮਾਉਂਦੇ ਸਹਾਬੀਓ ਮੈਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਮੇਰੇ ਤੱਕ ਇਤਲਾਹ
ਸਜ਼ਾ ਪਹੁੰਚੀ ਹੈ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਉਸਮਾਨ ਨੂੰ, ਜ਼ੁਲਮਨ ਸ਼ਹੀਦ ਕਰ ਦਿੱਤਾ ਗਿਆ ਹੈ। ਹਾਲਾਂਕਿ ਬੜੇ ਤੋਂ ਬੜਾ ਬਿਫਰਿਆ ਹੋਇਆ ਵੀ ਕਾਸਦ ਨੂੰ ਕਦੀ ਜੰਗ ਨਹੀਂ ਜੰਦ ਨਹੀਂ ਪਹੁੰਚਾਉਂਦਾ ਸੀ। ਇਹ ਕਾਨੂੰਨ ਤੇ ਅਸੂਲ ਦੇ ਖਿਲਾਫ ਗੱਲ ਹੋਈ ਹੈ। ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਆਓ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਐਦ ਕਰਨਾ ਉਸਮਾਨ ਦਾ, ਜਾਂ ਤੇ ਬਦਲਾ ਲੈ ਕੇ ਆਵਾਂਗਾ ਜਾਂ ਉਸਮਾਨ ਦੀ ਖਾਤਰ ਆਪਣੀ ਜਾਨ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦਿਆਂਗਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਹਜ਼ੂਰ ਇਤਨੇ ਪਰੇਸ਼ਾਨ ਕਿਉਂ ਜੀ, ਗਮੀ ਕਿਤਨੀ ਆਈ? ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਦੋਹਰੇ ਦਾਮਾਦ ਹਜ਼ਰਤ ਉਸਮਾਨ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਉਹਨਾਂ ਦੀ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਖਬਰ ਸੁਣੀਏ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਰੋ ਰਹੇ ਨੇ, ਆਪ ਬੜੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਏ। ਹਜ਼ੂਰ ਸੱਲੱਲਾਹੁ ਸੱਲਮ ਨੂੰ ਗਮੀ ਆਈ ਏ। ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੈਂ ਅਹਿਦ ਕਰਨਾ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੇਰਾ ਵਾਅਦਾ ਏ ਉਸਮਾਨ ਦਾ ਬਦਲਾ ਲਵਾਂਗਾ ਜਾਂ ਆਪਣੀ ਜਾਨ ਲੜਾ ਦਿਆਂਗਾ। ਹੁਣ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਾਹਬਾ ਬੈਤ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਉਸਮਾਨ ਦਾਦ, ਐ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾਦ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਨੇ ਬੈਤ ਕੀਤੀ, ਹਜ਼ਰਤ ਉਮਰੇ ਫਾਰੂਕ ਬੈਤ ਕੀਤੀ, ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦਾ ਹੱਥ ਆਇਆ, ਹਾਂਜੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਾਹਬਾ ਬੈਤ ਕਰਦੇ ਰਹੇ, ਅੱਲਾ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਵੇਖ ਵੇਖ ਖੁਸ਼ ਹੁੰਦੇ ਰਹੇ। ਜਦੋਂ 1400 ਸਿਆਬਾ ਬੈਤ ਕਰ ਚੁੱਕੇ ਤੇ ਅਰਸ਼ ਵਾਲਾ ਬੋਲਿਆ, ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ, ਲਕਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਿਲ ਮੁਮਿਨੀਨ ਇਜ਼ ਯੁਬਾਇਉਨਕ ਤਹਤ ਅਸ-ਸ਼ਜਰਾ فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا। ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ, ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ ਹੁਣ ਬੈਤ ਕਰਨੇ ਵਾਲਿਆਂ ਦੇ ਨਾਲ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਦਰਖਤ ਦੇ ਨੀਚੇ ਤੁਹਾਡੇ ਹੱਥ ਤੇ ਬੈਤ ਕੀਤੀ ਏ। ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਬੈਤ ਕਰਨੇ ਵਾਲਿਆਂ ਨਾਲ ਵੀ ਰਾਜ਼ੀ ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਮਰ ਮਿਟਣੇ ਦੀ 1400 ਸਿਹਾਬਾ ਬੈਤ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਅੱਲਾ ਉਸ ਉਸਮਾਨ ਨਾਲ ਵੀ ਰਾਜ਼ੀ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਅੱਲਾਹ ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇਤਨੇ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਏ, ਹਜ਼ੂਰ ਮਰ ਮਿਟਣੇ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਕਿਉਂ ਜੀ ਕਿਤਨਾ ਗਮ ਹੈ, ਕਿਤਨੀ ਗਮੀ ਆਈ ਅੱਲਾਹ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ। ਹਲ ਗਰਜ਼ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਸੋਹਣਿਆ ਇੱਕ ਤੇ ਅੱਲਾਹ ਵਾਦਾ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਲਕਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਿਲ ਮੁਮਿਨੀਨ, ਇੱਕ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਇਹ ਵਾਅਦਾ ਹੈ, ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਮੋਮਿਨਾਂ ਨਾਲ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ। ਪੱਕੀ ਗੱਲ ਹੈ, ਦੁਨੀਆਂ ਜਹਾਨ ਉਲਟਾ ਲਟਕ ਜਾਏ, ਕਿਉਂ ਜੀ ਸਾਰਾ ਜਗ ਮੁਖਾਲਫਤ ਕਰੇ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਨੂੰ ਕੋਈ ਖੋ ਸਕਦਾ? ਜਿਹਦੇ ਨਾਲ ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਵੇ, ਕਿਉਂ ਜੀ ਕਿਸੇ ਨੂੰ ਤਕਲੀਫ ਹੋਵੇ ਤੇ ਹੋਵੇ, ਕੋਈ ਬੰਦਾ ਜਨਮ ਦਾ ਬਾਲਣ ਬਣੇ ਤੇ ਬਣੇ, ਹਾਂਜੀ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਦੇ ਖਿਲਾਫ ਕੋਈ ਬੰਦਾ ਇਹਤਜਾਜ ਕਰੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਿਹਨਾਂ ਨਾਲ ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋਇਆ, ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਜੰਨਤ ਦੇ ਸਰਟੀਫਿਕੇਟ ਅਤਾ ਫਰਮਾਏ, ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਜੰਨਤ ਦਾ ਵਾਰਸ ਬਣਾਇਆ, ਅਗਰ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਹਸਦ ਕਰੇਗਾ, ਉਹਨਾਂ ਦੀ ਗੀਬਤ ਕਰੇਗਾ, ਉਹਨਾਂ 'ਤੇ ਤਬਰਾ ਕਰੇਗਾ, ਆਪ ਤੇ ਜਹੰਨਮ ਅੰਦਰ ਜਾਏਗਾ, ਲੇਕਿਨ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਨੂੰ ਖੋ ਸਕਦਾ? ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਜੇ ਖੋ ਸਕਦਾ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ, ਇਨ ਖਾਸ ਮੁਮਿਨਾਂ ਦੇ ਨਾਲ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਨਾਲ ਹੀ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਇਹ ਬਾਤ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਈ, ਅੱਲਾ ਫਰਮਾਦੇ ਨੇ, ਇਹ ਜਿਹੜੇ ਦਰਖਤ ਦੇ ਨੀਚੇ ਲੋਕ ਬੈਤ ਕਰ ਰਹੇ ਸਨ, ਸੁਣਿਆ ਇਹਨਾਂ ਨਾਲ ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ ਏ। ਨਾਲ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ, ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਸੋਹਣੇ ਫਰਮਾਦੇ ਨੇ, ਫਅਨਜ਼ਲ ਸਕੀਨਤ ਅਲੈਹਿਮ, ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਨਾ ਤੇ ਤਸੱਲੀ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਈ ਏ, ਵਅਤਾਬਹੁਮ ਫਤਹਾਂ ਕਰੀਬਾ, ਅੱਲਾ ਨੇ ਫਤਹ ਕਰੀਬ ਦਾ ਮਜ਼ਦਾ ਵੀ ਸੁਣਾਇਆ। ਮੁਖਤਸਰ ਗੱਲ ਕਰੀਏ, ਫਿਰ ਉਹ ਵਕਤ ਆਇਆ ਕਿ ਅੱਲਾ, ਮੈਂ ਖੁਸ਼ੀ ਗਮੀ ਦੀ ਬਾਤ ਕਰ ਰਿਹਾ, ਪੂਰਾ ਵਾਕਿਆ ਕਿਸੇ ਦਾ ਸੁਣਾਉਣਾ ਮਕਸਦ ਨਹੀਂ, ਦਲਾਇਲ ਦੇਣਾ ਮਕਸਦ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਮਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਬਗੈਰ ਲੜਾਈ ਦੇ ਮੱਕੇ ਦੀ ਫਤਹ ਤਾਂ ਫਰਮਾ ਛੱਡੀ। ਇਧਰੋਂ ਆਸਮਾਨ ਵਾਲਾ ਬੋਲਿਆ, ਇਜ਼ਾ نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا
सोनिया अल्लाह करीम ने पता था फरमा छड़ी है लोग सौक दर सौक एवं जनाब जथियां दे जत्थे जमातां दियां जमातां दीन अंदर शामिल हो रहे ने यादु खोलू ना पी दीन इल्लाही अफवाजा फौजां दियां फौजां दीन अंदर दाखल हो रही ने ना फरमाया सोनिया एडे इनाम जो मिल गए ने हुण तुहाडी ड्यूटी की है खुशी किवें मनानी है कुरान कोलों पुछ लईए खुशी वेखो खुशी इतनी ज्यादा के सहाबा फरमांदे ने अल्लाह दे प्यारे नबी ने अपना शिमला पगड़ी दा शिमला पिछे करने दी बजाए मत्थे ते कर लिया है इज्जो नियाद नाल मेरे नबी दा इंजी ऊंटनी ते ही सर झुकिया जा रहा है इवें सवेरे नबी दा सर इवें जनाब पिछानी शुक्रिए दे तौर दे झुकदी जा रही है अल्लाह दे नबी काबातुल्ला दे अंदर दाखिल होए इधरों मुशरकीन वेखदे ने कुफार वेखदे ने अज मुसलमानां नूं नाकाबले तला जनाब ऐसी ऐसी जड़ी हाजी ना काबले तस्वीर पताता फरमाइए हाजी जनाब गैर किसे नुकसान पहुंचने दे बगैर लड़ाई दे पता दे छड़ी इतनी बड़ी पता मक्के दी पता जितो प्यारे नबी मजबूर करके निकाल दिते गए हजरत नु वेखण दी भी इजाजत नहीं है इतने मजबूर करके अल्लाह दे नबी निकाले गए अज बगैर लड़ाई तो पता ता फरमा छड़िए मुशरकीन वेखदे ने अज पता नहीं मुसलमान किवें खुशी मनाणगे भंगड़े पाणगे ढोल बजाणगे जनाब झुमर झुमरा पाणगे गाने बजाणगे ना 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 मगर उन्होंने की वेख्या मेरे आका ने अल्लाह दे हुक्म दे मुताबिक अल्लाह ने फरमाया सोनिया फसबिह बिहम्दि रब्बिका वस्तगफिरहु इन्नहु काना तव्वाबा सोनिया मिल गई है खुशी मिली है ना तुहानू हुण इहदा खुशी किवें मनानी है फरमाया हां जी अल्लाह दे हजूर अल्लाह दियां तस्वीयां बयान कीती जाओ फसबिह बिहम्दि रब्बिका अपने अल्लाह दी हमद अपने रब दी फसबिह तस्बीहां बिहम्दि रब्बिका अपने रब दी हमद बयान करो तस्बीहां बयान कर करके सजदियां दे अंदर फरमाया अल्लाह करीम फरमांदे ने दे तो तस्बीहात रुकुआं दे अंदर ते सजदियां दे अंदर हुंदियां ने ना फसबिह बिहम्दिका फसबिह बिहम्दि रब्बिका वस्तगफिरहु इन्नहु काना तव्वाबा استغفار کرو سونیو اللہ دی حضور معافیاں منگو اللہ توبہ قبول کرنے والا ہے انہو کانا توابا الغرض میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ اور پیارے نبی نو کافرات مشرکان نے لک لک کے پہاڑاں دیاں اوٹاں دے اندر پتھراں دے پچھوں ویکھ دے نے اج مسلمان خوشی کیویں منادے نے کی ویکھیا اللہ دے نبی نے میرے نبی دے صحابہ نے ساری رات بیت اللہ دے طواف کر دیاں تے سجدے کر دیاں گزار چھڈی اے جے خوشی منانے دا طریقہ اللہ اکبر خوشی اور غمی منان دا طریقہ اللہ اکبر اللہ اللہ اسے واسطے تے میں عرض کرنا چاہنا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے اولاد دیتی سانو کو انوکھی اولاد تے نہیں ملدی اسی نویں ٹھجونگر چال لا جانے آ کنجرا تے پنڈانے کام شروع کر دینے آ چمرا پان لگ جانے آ ٹول تے تھمال تمال پان لگ جانے آ ساڈی مسلمانی کا دی ہے ادھر ویکھو اولاد ملی ہے تے اللہ نے جناب پیارے محبوب نو بھی عطا فرما چھڈی پیارے آ ਤਾਨੂੰ ਵੀ ਔਲਾਦ ਮਿਲੀ ਕਿਉਂ ਜੀ ਇਧਰ ਵੇਖੋ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਔਲਾਦ ਵਾਲੀ ਨਿਮਤ ਅਤਾ ਫਰਮਾਈ ਨਵਾਸੀਆਂ ਅਤਾ ਫਰਮਾਈਆਂ ਨਵਾਸੇ ਅਤਾ ਫਰਮਾਏ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਇਧਰ ਵੇਖੋ ਖੁਸ਼ੀ ਕਿਵੇਂ ਮਨਾਈ ਏ ਅੱਲਾ ਨੇ ਕੋਈ ਬੇਟਾ ਬੱਚਾ ਬੱਚੀ ਅਤਾ ਫਰਮਾਈ ਏ ਨਵਾਸਾ ਨਵਾਸੀ ਅਤਾ ਫਰਮਾਈ ਏ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਉਹਨੂੰ ਗੁੜਤੀ ਦਿੱਤੀ ਏ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਗੁੜਤੀ ਸਮਝਦੇ ਹੋ ਨਾ ਗੱਲ ਦੀ ਵਜ਼ਾਹਤ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਟਾਈਮ ਵੀ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਅਜ਼ਾਨ ਆਖੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਅਜ਼ਾਨ ਕਹੀ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਇੱਧਰ ਵੇਖੋ ਕਈ ਬੰਦੇ ਆਖਦੇ ਨੇ ਅਜ਼ਾਨ ਅਜ਼ਾਨ ਨਹੀਂ ਨਾ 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 ਮੇਰੇ ਵੀਰ ਇੱਧਰ ਵੇਖੋ ਦੋ ਹਦੀਸ ਦੀਆਂ ਦੋ ਹਦੀਸਾਂ ਮੌਜੂਦ ਨੇ ਦੋਵੇਂ ਅਬੂ ਦਾਊਦ ਸ਼ਰੀਫ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਨੇ ਇੱਕ ਹਦੀਸ ਜਿਹੜੀ ਸੱਜੇ ਕੰਨ ਅੰਦਰ ਅਜ਼ਾਨ ਤੇ ਖੱਬੇ ਅੰਦਰ ਤਕਬੀਰ ਹੈ ਨਾ ਇਹ ਹਦੀਸ ਜ਼ਈਫ ਹੈ ਚਲੋ ਇਹਦੇ ਤੇ ਅਮਲ ਨਾ ਕਰੋ ਉਸੇ ਜੇ ਅਬੂ ਦਾਊਦ ਸ਼ਰੀਫ ਅੰਦਰ ਉਹ ਹਦੀਸ ਹੈ ਜਿਹੜੀ ਸੱਜੇ 'ਚ ਵੀ ਅਜ਼ਾਨ ਤੇ ਖੱਬੇ 'ਚ ਵੀ ਅਜ਼ਾਨ
ہاں جی اذان دی حدیث صحیح موجود ہے صحیح سند نال، ایویں ایک مفتی بن ایک اللہ معاف فرمائے جاہل مفتیاں تو اللہ معاف کرے ایک حدیث پڑھ لی تو اوتھے سارے جان تے فتوی اپنا لاگو کرنا جاندے نے جہالت دی وجہ کر کے، لیکن جیڑی بات دا پتہ نہ ہوئے کسے مفتی نال کسے عالم دین نال کسے شیخ الحدیث نال رابطہ کر لیدا ہے، اللہ اکبر جدوں ایک گل سنی اللہ مفتی محمد اصغر حازم صاحب نے چیچا وطنی والے، میں جلسے تے گیا ہویا میرے جلسے شریف ہوئے میں انہاں تے مسئلہ ہاں جی پوچھیا، میں آکھیا حدیث میرے ذہن چ نہیں سی، ہن بندہ ایویں فتوی جڑدا پھر کسی نے کیا جی اذان والی تے گل ہی کوئی نہیں، سارے مشہور کر دے پھرن ویلی اذان تے ہے ہی کوئی نہیں، سرے تو ایویں اذان شروع کر دیتی، کان چلان نہیں کہنی چاہیے لوڑ نہیں کہن دی، میں کہا حضرت کیویں، فرمان لگے ابو داؤد شریف اندر کھول کے انہوں نے حدیث دکھا دی، انہیں کہا دو حدیث نے لو ہاں جی گل ہوگی نا، پر کیا بچر میں عرض کرنا چاہنا میرے تیرے پیارے پیغمبر جناب محمد کہہ دیو ذرا اچھی آواز نال کہہ دیو صلی اللہ ہو ماشاءاللہ ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم نے یعنی گڑتی دیتی ہے اذان آکھیے اچھے نام رکھے نے، پھر میرے نبی نے عقیقے کی تیرے ستوے دیا ہاں جی اچھی تربیت فرمائیے، نہ ڈھول نہ باجا نہ توتی نہ سرنگی نہ بھنگڑا نہ جلوس نہ سالگرہ، حسن و حسین دی ولادت تے یا اپنی ولادت تے حضور نے سال بعد بھی ایک کام نہیں کیتے، زندگی چ ایک باری گڑتی ایک باری اذان، کیوں جی بچہ جدو پیدا ہوندا نام ہی ایک باری رکھا جاندا ہے، اور حقیقے جناب ہاں جی ادو ہی کیتے جاندے رہے جدو بچہ پیدا ہوندا، ستویں دن کر لو یا بعد چلا جدو اللہ توفیق دے پھر کرو، ستویں دن مسنون حقیقہ ہے ٹھیک ہے، بعد وچ بھی کیتا جا سکتا ہے، ایک بندہ مجبور ہے بعد جدو جدو موقع ملے تے حقیقہ کر سکتا ہے، بندہ اپنا آپ بھی کر سکتا ہے اگر والدین کولو نہیں بن سڑے، آپ بندے نوں اللہ نے گنجائش دیتی حقیقہ کر لوے اپنا ہاں جی اپنے گھر والوں کا کر دے اپنے بچیاں دا بڑے ہو جان جدو اللہ توفیق دے پھر کر دے، پر کہ جناب اللہ اکبر میں عرض کرنا ہاں جی اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے نہ اپنی سالگرہ منائی نہ منان دا حکم دیتا، نہ اپنی اولاد چو کسے بچی یا بچے دی سالگرہ منائی یا نہ منان دا حکم دیتا ہے، نہ آپ نے اپنے نواسے نواسیاں دی سالگرہ منائی یا نہ منان دا حکم دیتا، وہ دن اسی طرح ہی گزر جاندے جی میں آپ دن گزر دے سن، کوئی نہیں سید، اور پھر میں دسیا 600 سال گزر گئے اسی طرح 600 سال تک یہ نام و نشان نہیں سی، 600 سال تو بعد جیڑی چیز ایجاد ہونے والی ہے وہ دین کیویں بن گئی، ایمان کیویں بن گئی ہے جی، وہ کیویں دین بن گیا، دین تے پیارے نبی تے مکمل ہو جائے، دین مکمل ہو چکے ہیں پیارے، او گل سنو ادھر ویکھو اللہ تبارک و تعالی نے پیارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو سیدہ زینب عطا فرمائیاں، سیدہ خدیجہ الکبرا وچو دوسری بیٹی حضرت رقیہ عطا فرمائیاں، تیسری ام کلثوم اور چوتھی سیدہ فاطمہ عطا فرمائیاں، چار بیٹیاں حضرت خدیجہ الکبرا وچو میرے نبی صلی اللہ علیہ وسلم نے پیارے پیارے تے سونے سونے نام رکھے، خوشی انج نہیں منائی جی میں آج لوگ منا رہے نے، ہاں جی پیارے نبی نو بیٹا قاسم عطا فرمایا، عبداللہ عطا فرمایا، میرے نبی صلی اللہ علیہ وسلم دیاں حضور دیاں تین بیٹیاں میرے نبی دی زندگی اندر وفات پائی انہاں نے، لیکن اللہ دے نبی نے کدی غم میں نہیں منایا جی میں 10 محرم نو منایا جاندا ہے، یکم تو لے کے 10 نا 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 غم اکو واری بندے تے صدمہ آندا ہے، او صدمے تے انا للہ پڑھ کے صدمہ برداشت کر لوے اللہ انہوں اجر عطا فرما دیندا ہے، انا للہ پڑھے تے اکھاں چوں آنسو آ جاندے نے، اے بے صبری نہیں گی، کیوں جی اکھاں چوں آنسو آنا تے ایمان دی بلندی دی گل ہے، دل دی نرمی دی بات ہے، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے میرے نبی دے اسی طرح بیٹے قاسم حضرت خدیجہ چو حضرت عبداللہ سیدہ خدیجہ الکبرا وچو اے دو بیٹے صغر سنی دے اندر ہی وفات پا گئے، اللہ نو پیارے ہو گئے نے نا، اللہ دے نبی نے انا للہ پڑھیا ہے، حضرت ابراہیم میرے نبی نو اللہ کریم نے بیٹا ماریا کتیا وچو عطا فرمایا ہے، یہ بھی 5.5 یا 6 مہینے دا بچہ ابراہیم بیمار ہو جاندا ہے، اللہ دے نبی نو اطلاع پہنچائی گئی، حضرت ماریا عرض کردیاں نے پیارے محبوب نو آکھو تو آڈا ابراہیم تے انج لگدا ہے جویں آخری ساواں دے اندر ہے، اللہ دے نبی سن دے لے تے دوڑ پے اپنے بیٹے دی محبت اندر، اللہ دے نبی دوڑے جا رہے نے، حضرت نو ساہ چڑھیا ہویا، اللہ دے پیارے نبی اپنے بیٹے نو ہتھاں تے اٹھا لیندے نے، کدی آسماناں وال ویکھدے نے کدی مڑ مڑ میرے نبی صلی اللہ علیہ وسلم اپنے بیٹے دے چہرے وال ویکھدے نے، عرضاں کردے نے اللہ جے بخش دیویں تے تیریاں مہربانیاں نے، اللہ جے بیٹے نو بلا لویں تے تیری مرضی دے خلاف کوئی دم
नहीं मार सकता। अल्लाह तेरे अगे मिन्नता ते तरले ने, अल्लाह तेरे अगे हाड़े ने, तेरे अगे दुआवां ते गुजारशां ने। अल्लाह अकबर। अल्लाह के प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की वेखते ने, प्यारे नबी का बेटा हजूर ते सेहत और तंदुरुस्ती की दुआ फरमान लगे। इधरों बेटा आखिरी सांस लेंदा है, लंबा सारा हज पोला लिया, बुसबुसी लेंदा है ते सौ वरिया का सुत्या होया हो गया। अल्लाह के नबी दियां अखां चो छब जा मासू चल पे। अल्लाह के नबी रो रहे ने, हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम रो रो के निडाल हुंदे जा रहे ने। आप फरमा रहे ने, या इब्राहीम बिफिराकिका इन्नाना महजूनून। पुत्रा तेरिया जुदाइया ने ते मेरी कमरी दोरी कर छड़ी है। बेटा खम ने परेशान कर दिता है, लेकिन अल्लाह दे नबी ने अल्लाह दे गिले नहीं कीते। अल्लाह दे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम बस आंसू चल रहे ने, हजूर इन्ना लिल्ला पढ़ रहे ने, या इब्राहीम बिफिराकिका इन्नाना महजूनून। बेटा तेरी जुदाई ने गम सानू गम जदा कर छड़िया है, बड़ा ही गम दिता है, बड़ा सदमा आया पुत्रा तेरी जुदाई ने। इधरों मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाब अर्ज़ करदे ने, हजूर आप ही ते सबर दी तलकीन फरमांदे हो, हुण तुहाडा की हाल हो गया है। हजरत ने फरमाया, रान पिटने बेसबरी है, चेहरियां ते तमाचे मारने बेसबरी है, बालां नूं नोचना ते बेसबरी है, जालियत दे बोल बोलना अल्लाह दे गिले करने बेसबरी है। अल्लाह दे प्यारे नबी ने फरमाया, गिरेबान चा करने सार अंदर सुआ ते मिट्टी पानी बेसबरी है। हांजी अल्लाह दे प्यारे महबूब फरमांदे ने, इत्थे आंसू ने इन्हां नूं देना नूं दिल दी नरमी आख्या जांदा है, ईमान दी बुलंदी आख्या जांदा है। ईमान दी बुलंदी दे आंसू, दिल दी नरमी दे आंसू। अल्लाह दे प्यारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे इस सदमे ते जालिमां काफरां मुशरकां ने बलदी ते तेल छिड़के आए, जख्मां ते नमक पाशी कीती है। अल्लाह दे नबी दे बारे अंदर कहण लग गए, माज अल्लाह नबी दा आखरी बेटा जो फौत होया है, हुण ते नबी दा नामो निशान मिट जाएगा। माज अल्लाह नबी दुम्बे नाम गुम नाम रहेगा, हांजी दुम कटा माज अल्लाह रहेगा। पुत्रा नाल ही बंदे दियां जद्दां हरियां रहिंदियां ने, नाम रोशन रहिंदे ने। अल्लाह दे नबी पहले ही गम नाल निठाल ने। उधरों इन्हां ने जदों ये गल कीती, अल्लाह दे नबी और ज्यादा निठाल ही हो गए। हजरत इन्ना लिल्लाह पढ़ी जा रहे ने, इधरों आसमाना तो अल्लाह फरमाया, जिब्रील जी जी रब्बे जलील, जा जल्दी नाल जा मेरे नबी नू जाके कुरान सुना दियो। हजरत जिब्रील आए, कहंदे ने सुनिया आतैना कल कौसर फसल्ली लिरब्बिका वन्हर इन्ना शानियका हुवल अबतर। सोनिया अल्लाह ने तेनू भलाइयां ही भलाइयां तुहानू अता फरमाइया ने, ओदे कौसर भी अता फरमाई है। एडियां शाना एडियां अजमतां एडियां बुलंदियां जिन्हू मिल जान, और ड्यूटियां शुक्रिया लाजम शुक्रिया अदा करने दियां भी ज्यादा आ जांदियां ने, वध जांदियां ने ड्यूटियां शुक्रिया अदा करने दियां। सोनिया हुण तुहाडी ड्यूटी है, फसल्ली लिरब्बिका वन्हर, यह ड्यूटी है, नमाजा पढ़ी जाओ, कुर्बानियां दीती जाओ। इन्ना शानिया का हुवल अबतर, तुहाडा दुश्मन बेनामो निशान रहेगा। अलगरज मेरे नबी नू खुशियां भी आईयां, क्यों जी बेटे मिले खुशियां, नवासे मिले खुशियां, नवासियां मिलियां खुशियां, बेटियां मिलियां खुशियां, बेटियां भी मेरे नबी दियां गईयां। हजूर ने किवें गमी मनाई है, किवें गम कीता है, जो कुछ आख्या लंबी बात है। हजरत ज़ैनब दी वफात बयान करां ते गल लंबी हो जाए, हजरत रुकैया दे वफात दे लम्हात बयान करा, अल्लाह दे प्यारे नबी दियां हिचकियां बयान करा, गल लंबी हो जाएगी। हजरत उम्मे कुलसूम दी वफात दा तज़किरा करा, मेरे नबी दे सामने बेटियां वफातां पाईयां, अल्लाह दे नबी दे दोनों बेटियां हांजी कासम ते अब्दुल्ला दी वफात दा जिक्र होवे ते गल लंबी हो जाएगी। हजरत हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बेटे सब तो छोटे बेटे इब्राहिम दा तज़किरा थोड़ा जिहा टच दे करके अपनी बात नूं अगे चला आजे। मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नु सदमा आए, लेकिन सुने नबी ने आख्या कि सदमा आवे ते इन्ना लिल्ला, खुशी आवे ते अल्हम्दुलिल्ला।
کیوں جی خوشی اور غمی منانے دا طریقہ آؤ پیارے نبی دی سیرت وچوں سیکھ لئیے ہن جی وفات حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دی وفات ہوئی میرے نبی اکثر یاد فرمایا کردے خدیجہ خدیجہ اسی خدیجہ خدیجہ اسی اللہ دے نبی قربانی دا گوشت بنا کے سب تو پہلے آپ فرماندے جاؤ خدیجہ دیاں سہیلیاں نو دیکھ آؤ خدیجہ دیاں سہیلیاں دے گھرے پہنچا کے آؤ اللہ دے پیارے نبی رو رہے نے آپ پریشان ایک دن خدیجہ خدیجہ کہہ رہے نے حالا آئیاں آواز ملدی جلدی حالا بنت خویلد حضرت خدیجہ دی سگی بہن میرے نبی دی سالی محترمہ ملن واسطے آئیاں آواز دین دیا نے دروازے تے کھڑے ہو کے السلام علیکم یا اہل البیت گھرانے والے سلام ہوئے تو آڑے تھے اللہ دے نبی آواز پہچان کے فرما دینے تھے آلہ اے اللہ دے نبی جی آلہ اے تے پھر کیے سونے نبی آواز پہچان گئے خدیجہ نال ملدی جلدی بات چہالا نو تے بھول گئے خدیجہ یاد رہیاں خدیجہ دی یاداش دی وجہ تو آپ نے آپ دیدہ ہو کے فرمایا سی حضور رو رہے نے نالے فرمان لگ گئے خدیجہ خدیجہ اسی خدیجہ خدیجہ اسی حضرت عائشہ فرما دیاں اللہ نبی اللہ دے نبی دی حالت ویکھ کے حضور دا حوصلہ بدھان واسطے دھارس بدھان واسطے آکھیا سونے پیارے محبوب خدیجہ اس تو بعد اللہ نے بہتر تو بہتر عورت عطا فرما دیتیاں کتنی دیر میرے نبی سکتے اندر آ گئے کتنی دیر روندے رہے اللہ دے پیارے نبی دی بیوی حضرت عائشہ ویکھ دیاں نے حضور دی حالت غیر ہو رہی ہے اللہ دے نبی دی آواز بلند ہوندی ہوندی رک گئی ہے رو رو کر کے اللہ دے پیارے نبی دا رنگ سرخ ہو گیا ہے غصے دے اندر آئے حضرت عائشہ پریشان ہوئیاں اللہ دے نبی دیاں نظراں عائشہ تے پئی آپ اپنی بیوی دی پریشانی برداشت نہ کر سکے حضرت جلدی نال خاموش ہوئے میرے نبی کتنی دیر خاموش رہنے دے بعد فرما دے نے عائشہ خدیجہ تو بد تھی اللہ نے دنیا دے اندر کوئی عورت پیدا ہی نہیں فرمائی بس پھر میرے نبی دیاں ٹسکیاں نہیں رک دیاں اللہ دے پیارے نبی نو غم آیا مگر جدو غم آندا ہے حضور خدیجہ خدیجہ کہہ کے کہہ دیندے نے انا للہ اللہ دے نبی نے سال دا نام ہی عام الحزن رکھیا ہے غم دا سال جدو خدیجہ دنیا تو گئیاں اللہ دے نبی اس سال نو یاد کیتا کردے سن او میرا عام الحزن عام کہندے نے سال نو حزن کہندے نے غم نو عام الحزن یعنی غم والا سال اللہ دے نبی دا غم والا سال مشہور ہویا اتنا زیادہ میرے نبی پیارے نبی نے بے صبری دا مظاہرہ تے نہیں کیتا خوشی دا اور غمی دا منانے دا طریقہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے ہن جی پیارے ہن جی چچا حضرت جعفر تیار جدو شہید ہوئے پیارے نبی حضرت جعفر تیار یار دے گھر تشریف لے گئے ویکھیا تے اسماء بنت امیس حضرت جعفر تیار دی بیوی بچیاں نوں نہلا رہیاں نے نہلا چکیاں کپڑے پہنا چکیاں اللہ دے نبی آپ دی داو کے فرما دے نے جعفر دے بچیاں نوں میرے قریب کرو حضرت اسماء عرض کر دیاں نے محبوب انج لگدا ہے جویں میرے سرتاج میرے شوہر شہید ہو چکے لے آپ نے نام فرمایا اسماء دی چیخ نکلی اکھاں چوں آنسو باریاں نے حضور نے فرمایا جاؤ میرے گھر جا کے میری بیویاں نو آکھو اسماء اور جناب دے بچیاں واسطے جعفر دے بچیاں واسطے کھانا تیار کرو اج انہاں نو صدمہ پہنچیا ہے ایتھے غمی منان دا طریقہ کہ مولوی سارے جان نو اکٹھا کر کے اس یتیم دے گھر پہنچ جاندا ہے اللہ معاف فرمائے اللہ دے نبی نے فرمایا انہاں نو کھلاؤ کھانا ایتھے کھان واسطے کد پیندے نے اللہ معاف فرمائے ایہو جے درندیاں کولو اللہ سانو بچائے میرے ویرے کوئی غمی منان دا بھی طریقہ جڑا شروع کر دیتا ہے اے خوشیاں تے پاویں کوئی مرے کوئی پاویں جیوے پاویں کسے نو خوشی ہوے پاویں کسے نو غمی ہوے پر انہاں نو ہر ویلے اپنے ٹائم دا خیال ہے اپنے ٹھڈ دا ہی خیال ہے اپنے کھان پین واسطے مردے رہندے نے ظالم اللہ معاف فرمائے میرے نبی جی آؤ غمی مناؤ انج جویں سونے محمد نے منائی اور خوشی مناؤ تے انج جویں سونے پیارے آقا نے منائی
پھر ہر سال نہ غمی منان دی اجازت دے بولو کو ہر سال وقت آیا تے گزر گیا پھر ہر سال اللہ دے نبی نے نہیں آکھیا کہ چلو جاؤ جعفر دے بچیاں نو جناب روٹی دے کے ہر سال تے نہیں نا بولے غمی آئی ہے غمی میرے نبی نے اویں اج منائی جویں عرشاں والے نے منان دا حکم دیتا ہے خوشی اویں منائی جویں عرشاں والے منان دا حکم دیتا ہے حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ دی شہادت آئی اللہ دے نبی اوتھے بھی بہت زیادہ روئے اور بہت زیادہ پریشان ہوئے حضور نے فرمایا ایک واری جذبات اندر آ کے جدو مسئلہ کیتا ہویا حمزہ دے ناک کن کٹے ہوئے اکھاں کڑیاں ہوئیاں کلیجہ چیر کر کے جناب سینہ چاک کر کے کلیجہ چبایا گیا ایسا مسئلہ کیتا گیا ہے اور پیارے نبی اوتھے لاشاں دے گول پھردے ہوئے اپنے محبوب چچا حضرت سید الشہداء حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی لاش بکھرے ہوئے ٹکڑیاں تے پہنچے حضور جذبات اندر آ گئے آپ فرماتے ہیں اللہ صدا دینے کو جے نہیں ریا کر دے تیرا فیصلہ ہے تل کل ایام نو دا ویلوا بین الناس دل تے ادل بدل ہوندے رہندے نے اج انہاں دیاں واریاں کل مینوں واریاں عطا فرمائے گا ایک چچے دے بدلے انہاں دے 70 بندیاں دا مصلح کراں گا ایک چچے دے بدلے 70 بندیاں دے ٹکڑے انگ انگ بکھیر دیاں گا انہاں دا انج دا اشر کراں گا جے میرے چچے دا کیتا ہے عرشاں والے نے فرمایا نا اے نا میرے محبوب محمد غمی اپنی مرضی نال نہیں منا سکتے سنو خوشی منانے خوشی اور غمی منانے کا طریقہ اللہ فرمایا نا اے نا میرے محبوب پیغمبر ہاں جی انج نہیں اتنا کا بدلہ لے سکتے ہو جنہ تہانوں اتنا تکلیف پہنچائی ہے ایک بندے دے بدلے ایک بندہ اللہ اکبر نال فرمایا بدلے لین نال مقام نہیں بنتے مرتبے نہیں بنتے نال ہی فرمایا ایسے ہے تندر ولئن صبرتم لہو خیر للصابرین صبر کرو تے صبر کرنا تہاڈے واسطے بہتر ہے ہاں جی اللہ اکبر اگر صبر کرو والا ان صبر تم لا ہوا خیر للصابرین صبر کرنا ہی صبر کرنے والے واسطے بہتر ہوندا ہے اے جے خوشی اور غمی منان دا جڑا سونے نبی دی سیرت اور حضور دی زندگی چوں ملیا ہے اللہ سانوں بھی محبوب دا جویں کلمہ پڑھن دی توفیق دتی ہے اوے سونے نبی دی ہاں جی اطاعت اور فرما بردار برداری کرنے دی بھی توفیق عطا فرما ہندوؤں والی جی خوشی آ گئی ہے ایتھے ہندوؤں والیاں رسماں سارے جان دیاں ٹول بھی آ گئے ناچے بھی آ گئے خسرے بھی آ گئے گان بجان والے بھی آ گئے جو لچ تڑیا ہے ہندوؤں والیاں رسماں ساریاں ہی کر چھڑیاں ہاں جی بیاہ شادیاں تے بچے دی ولادت تے کیوں جی خوشی آئی ہے تے جناب او سارے دے جان دے پنڈ کٹھے کیتے ہوئے جناب جو توتیاں باجے اتنے سرنگیاں بجدیاں پیاں نے گانے بجانے ہو رہے ہیں تے اپنیاں بھی نال ہی رلیاں ہوئی ہیں کیوں ایویں نہیں بولو اپنیاں بھی نال ہی رلا چھڑیاں انہاں دے ہیں اوویں بنا سوار کے جناب بار اللہ اکبر اے مسلمان ہیں اسے واسطے کسی اللہ والے کیا سی نا وضع میں ہو تم نصارا تو تمدن میں ہنود یہ مسلمان ہیں کہ جنہیں دیکھ کے شرمائیں یہود اس واسطے میرے پیارے بھائیو تے جے غمی آن دیئے تے غمی تے بھی پھر بس بین او جے پانے اللہ دے گلے انج دے رب نو گالا اللہ دیا شکایتاں پھر حد تو ہی پار ہو جانا خوشی آنی تے پھر بھی حد تو پار تے غمی آنی تے پھر بھی حد تو پار تے حد دے وچ وڑیا کیوں ہے پہلے کلمہ کیوں پڑھیا کلمہ کا دے تو پڑھیا مسلمان جی اپنی مرضی کرنی ہے نہیں نہیں مسلمان خوشی ہوئے گی تے پھر بھی سونے محمد رسول اللہ دا اس وقت تلاش کرے گا اگر غمی آئے گی تے پھر بھی سونے محبوب دا نمونہ تے اس وقت تلاش کرے گا وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا اے جی آج دا بات خوشی اور غمی منانے کا طریقہ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین پورا ایک گھنٹہ بیان ہو گیا الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسوله الکریم ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین رب ارحمهما کما ربیانا صغیرا اللہم لا تقتلنا بغضبک ولا تهلکنا بعذابک وعافنا قبل ذلک اللہم اشف مرضانا ومرض المسلمین
أذهب البأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما يا إله العالمين يا أرحم الراحمين سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ دی پریشان حال بنے نیا پریشانیاں دور فرما بیماراں نوں صحت کاملہ عاجلہ دائمہ عطا فرما دکھیارے بندیاں دے دکھ دور فرما دے اللہ جتنے بیمار نے سب نوں صحت عطا فرما اللہ جڑے فوت ہو گئے نے انہاں نوں کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما یا اللہ جو جو دلاں دے نیک ارادے نے سارے دے پورے فرما میرے بھی اور میرے پیارے احباب ساتھی میرے ویر بھائی روحانی ماواں بہناں دوست احباب اللہ سارے دے جو نیک ارادے نے پورے فرما اللہ اپنے بندیاں دی مدد فرما اللہ رزق مال اندر گھر بار اندر آل اولاد اندر برکتاں ہی برکتاں عطا فرما بے اولاداں نوں اولاد عطا فرما جنہاں کول بیٹیاں ہی بیٹیاں اللہ جی بیٹے بھی عطا فرما اللہ جنہاں نوں اولاداں عطا فرمائیاں نے اولاداں نوں نیک اور صالح بنا ساڈے بچے بچیاں نوں قرآن دے قاری حافظ عالم بعمل بنا اللہ قیامت تک لڑیاں توحید تے قائم رہن والیاں جاری اور ساری رہن اللہ بدعات اور رسومات تو شرک تو بچنے والیاں اللہ اے لڑیاں قیامت تک اللہ اپنی توحید اور نبی دی رسالت تے قائم اور دائم رکھیں قبراں چ پیاں نوں سانوں ثواب پہنچدا رہے اللہ اپنی رحمت نال سڈے نیک عزائم پورے فرما یا اللہ سڈے نال راضی ہو جا اللہ جی لکھاں تے کروڑاں دعاواں دی ایک دعا کرنے آ اللہ سر سانوں ساریاں نوں زندہ رکھیں تے شان نال ماری تے ایمان نال خاتمہ ایمان تے فرما مرد ویلے کلمہ نصیب فرما اور میاں صاحب نے ڈیوٹی لائی ساڈے خالد سندھو صاحب نے انہاں دے واسطے دعا کرنی اللہ انہاں دیاں پریشانیاں دور فرمائے اور بھی جتنے بھی ساتھیاں نے آکھیا یا نہیں آکھیا سب دے پر جتنے پرابلم نے اللہ سارے حل فرما دے وے اللہ سارے دے سارے نظام نو ساڈے معاملات نو دنیا آخرت نو اللہ بہتر بنا دے وے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی